اچھا ناظرین، سب توں پہلے تساں اے ویڈیو ݙیکھو۔ پورٹر ہے نا، او 10 کلومیٹر نہیں کریندی۔ نہیں کریندی۔ اگر اس کوں چلا نا 80، 90 دی سپیڈ، 100 دی سپیڈ، تے مسیں 6، 7 کلومیٹر۔ تاں اے ݙسا بھائی، جیک X200 جیڑھی گݙی ہے، اگر اساں بینک توں گھندے ہیں، کتنے پیسے ایڈوانس ݙیوݨے پوسن تے کتنی اوندی قسط ہوسی، کتنے سال the plan ہوسی؟ تقریباً جیڑھی اکثر لوگ اے وی آہدن بھائی جیک کم ٹھیک کردی، اے ڳالھ سچی ہے یا؟ نہیں، نہیں۔ تیکوں پتہ ہے میں گݙی 2021 ماڈل ہے میری۔ انجے ڳالھ ہے۔ حالیں تک تو اس کوئی کم، پمپ جینوئن، انجن جینوئن ودے۔ اچھا ناظرین، اس ویڈیو دی تفصیل تہاکوں بعد ہی ݙسیساں۔ سب توں پہلے تاں میں تہاکوں اے ݙساواں کہ میں اڄ اتھاں ڳیا ٻیٹھاں جتھاں اساں آئل وغیرہ گھندے ہاسے گݙی دا، تے باقی جتنے وی گݙی دے پرزہ جات ہوندن اسے دکان توں گھندے ہاسے۔ بدقسمتی اے ہے کہ میں اتھے ونڄ کے بھائی دا موبائل جس ٹائم یوز کیتا سے، اس مائک لائے، مائک وچوں پہلے 3 منٹ دی ویڈیو دے وچ آواز نہیں آندا۔ تاں خیر، اس بھائی کول پچھدے ہیسے کہ جیک X200 کوں کیڑھا آئل پاوݨا چاہیدا ہے تے کتنے کلومیٹر بعد؟ تاں انہاں دا آکھݨا اے ہئی کہ تقریباً 3500، 4000 کلومیٹر بعد آئل چینج کروا گھنݨا چاہیدا ہے۔ تے ڈیلو گولڈ دا آئل جیڑھا ہے، 2 نمبری آندا پئے، 1 نمبری آندا پئے، تاں او اوندی اصل پہچاݨ کر کے گھنو۔ اے ڈیلو گولڈ دا موبلائل وی اچھا ہے، تے باقی تساں فلٹر اگر چینج کریندے وے تاں او گارڈ the filter change کیتا کرو۔ تے اساں وی تقریباً اتھاؤں گھندے رہندے ہاسے تے اتھاؤں چینج کریندے رہندے ہاسے۔ تے کافی عرصے بعد ناظرین، جݙاں دی گݙی سیل کیتی سے، اڄ ورکشاپ دا چکر لڳے میݙا اتھاں۔ میں اس کول چاوݨ آئی، ایڈسنس دا پن آیا ہویا ہئی اس بندے کول جیڑھا سامݨے ٻیٹھے، نوید ناں دا بندہ جی۔ ایڈسنس دا پن چاوݨ آئی تے میں آکھیا چلو انفارمیٹو ویڈیو تہاݙے واسطے بݨاواں چا۔ تاں پہلی جیڑھی 3 منٹ ہن اوندے وچ آواز نہیں آندی۔ خیر، تاں اے جیڑھی ایکسپلین ہائی ساری ڳلاں دی میں تہاکوں ویسے ݙس ݙتی ہے۔ تے ایندے کول میں اے ڳل پچھداں کہ یارا جیک گݙی اچھی ہے، ہنڈائی پورٹر اچھی ہے، کیڑھی اچھی ہے؟ تاں اس نوید بھائی وی ایہا ڳل کیتی ہے کہ یار جیڑھی جیک X200 گݙی ہے نا، او سب توں بہتر ہے۔ او مارکیٹڈ گݙی وی ہے، چلدی وی صحیح پئی ہے۔ تے باقی جیڑھا اے بندہ ہے نا ناظرین، اے دریا خان دے اندر جیک X200 دا کوئی وی سامان ہووے، ایندی دکان تے مل ویندا ہے۔ پہلے نہیں ملدا پیا، جیڑھا اے آصف ٻیٹھا ہے، آصف بݨا اساں سارے رل مل کے ایندے کول سامان رکھوائی پئے ہیں تاکہ جیڑھیاں گݙیاں ساریاں چلدیاں ہن، انہاں دے سامان ساکوں ٻاہروں نہ منگواوݨے پون۔ ٻاہروں دے خرچے وی زیادہ ہوندن تے چیز اصل تے نقل دی پہچاݨ وی گھٹ تھیندی ہے۔ تے اے اپݨا بندہ ہے، ایندے کول رکھوائی پئے ہیں تے ماشاءاللہ ایندا کم وی ٻہوں بہترین ویندا پئے۔ دریا خان دے اندر، تاں تحصیل دریا خان ہے، ڈسٹرکٹ بھکر ہے۔ تے ایندی دکان دریا خان دے اندر ہے جی، تے ٻہوں ہی ماشاءاللہ بہترین کم ویندا پئے، اس مناسب ریٹ تے چیزاں ݙیندا ہے۔ آصف، میں ہک ٻئی چیز ݙٹھی ہے، اکثر سینئر ڈرائیور ہی ہن نا، جیک وی گھدی ودے لیکن ہنڈائی پورٹر وی گھدی ودے۔ جی ہاں، بالکل، بالکل۔ تاں ہنڈائی پورٹر جتنا وی مار کے کرے نا، تاں نویں فریش گݙی ہووے تاں 10 لیٹر، مطلب 10 کلومیٹر کریندی لیٹر نال۔ جی ہاں۔ جیک استعمال ویندی ہے۔ جی ہاں۔ لیکن او لوگ ہنڈائی پورٹر کیوں گھدی ودن؟ کوئی وجہ ݙساؤ۔ جیڑھی ہنڈائی پورٹر ہے نا، او 10 کلومیٹر نہیں کریندی۔ نہیں کریندی۔ اگر اس کوں چلا نا 80، 90 دی سپیڈ، 100 دی سپیڈ، تے مسیں 6، 7 کلومیٹر کریندی۔ ٹھیک ہے۔ یا غالباً 8 کلومیٹر۔ جیڑھی پورٹر ہے نا، اے ہے تے جینوئن نا، خاموش ہی بہت زیادہ ہے۔ ٹھیک ہے۔ بھئی اس واسطے یعنی کہ ہر کہیں دی اپݨی پسند ہوندی ہے۔ بھئی ولایتی کوریا دی ہے، میں تاں نا۔ یا کورین۔ بھئی جاپانی گݙی ہے۔ جاپانی لیکن ہے کورین۔ خاموش ہی بہوں ہے، یعنی کہ جیڑھی جیک ہے نا، اوندا تھوڑا شور ہے۔ ٹھیک ہے۔ پورٹر اوں خاموش ہے، یعنی کہ 2D کار ہے، وچ ٻیٹھا تے آواز ہی نہیں آندی۔ گݙی وی جاپانی ہے۔ ٹھیک ہے۔ صرف اے بندے پسند اس وقت جیڑھے کمائی والے چکراں چ ہن، انہاں کوں بھئی خرچہ زیادہ ہے۔ اچھا۔ بچت گھٹ کریندی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تاں مطلب اکثر لوگ اے وی آہدن بھئی جیک کم ٹھیک کردی، اے ڳل سچی ہے یا؟ نہیں، نہیں۔ تیکوں پتہ ہے میں گݙی 2021 ماڈل ہے میری۔ انجے ڳل ہے۔ حالیں تک تو اس کوئی کم، پمپ جینوئن، انجن جینوئن ودے۔ صحیح۔ یعنی کہ جیڑھیاں چیزاں گھسݨ والیاں او تاں چینج کراوݨیاں پوندیاں۔ چھیواں سال لڳا ویندے میری گݙی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ مطلب گݙی صحیح الحمدللہ کمائی کریندی پئی ہے۔ صحیح۔ ہݨ جیڑھے ہن ڈرائیور اثرات تیکوں پتہ ہن چار چلائیندے ہن۔ جیڑھے نہ موبلائل چیک کریندے ہن، نہ پاݨی چیک کریندے ہن۔ کائی نہ بیٹری دا پاݨی چیک کریسن۔ اچھا۔ او تاں تیکوں پتہ ہے ظاہر ہے چیز خراب تھی ہوݨے۔ اچھا آصف، میں ہک ڳل ٻئی ݙٹھی ہے۔ جی۔ اکثر جیکاں گݙیاں دے نا ایکسیڈنٹ ہی ٻہوں تھئے پئے ہوندے ہن۔ جی۔ اوندی وجہ کے؟ یا تاں کوئی نویں لوگ آندے ہن جیڑھی 15، 20 لکھ ݙے کے قسطاں تے کڈھا کے گݙی چلائیندے ہن۔ جی۔ کاریگر ڈرائیوراں دی کمی ہے یا کوئی گݙی دے وچ مسئلہ ہے؟ گݙی وچ مسئلہ بھئی ہے تاں ساری تقدیر دی ڳل، نصیب دی ڳل ہے۔ کیونکہ بندے دے وس نہیں۔ اکثر جیڑھے ڈرائیور ہن نا، گݙیاں قسطاں تے گھندے ہن، بس ٹائم the مال پیندے۔ ٹائم the مال پا کے بس سپیڈاں مریندے ہن۔ ٹائم ہوندے تھوڑا، بس ٹائم the مال پا کے ٹائم the برابری نہیں تھیندی، یعنی کہ سپیڈ انہاں کوں مارݨی پوندی۔ اتھوں انہاں دا ایکسیڈنٹ تھیندے۔ وت گݙی ٻہوں تیکوں پتہ پئی آٹومیٹک ہے ساری۔ ہݨ نیندری اس تے ٻہوں زیادہ آندی، خاموشی زیادہ آندی۔ اچھا، اے ݙسا آخری مشورہ کہ ہنڈائی پورٹر گݙی گھنݨی چاہیدی ہے یا جیک؟ جیک گھنݨی چاہیدی۔ جیک گھنݨی چاہیدی ہے۔ بالکل، جیک کامیاب ہے، جیک گھنݨی چاہیدی۔ اچھا، ایں قسطاں دے بارے ݙسا چا، اگر جیک X200 قسطاں تے بینک کول گھنے ہو یا ویسے مطلب اڄ کل جیڑھے عام پرائیویٹ بڑے دکاندار بڑے ودن؟ نہ، بینک توں گھنݨی چاہیدی ہے آپ، بالکل، کیونکہ جیڑھی بینک توں گھنسے نا، ڈائریکٹ اوندا مالک توں خود بݨسے۔ ٹھیک ہے۔ جیڑھی پرائیویٹ گھنسے نا، اوندا مالک ٻیا ہوسی، گݙی توں چلیندا پیا ہوسی۔ ٹھیک ہے۔ جیلے گݙی کلیئر تھیسی، تیݙے ناں تے تھیسی، وت توں اوندا مالک بݨسے۔ صحیح۔ تاں اے ݙسا بھائی، جیک X200 جیڑھی گݙی ہے، اگر اساں بینک توں گھندے ہیں، جی۔ کتنے پیسے ایڈوانس ݙیوݨے پوسن، جی۔ تے کتنی اوندی قسط ہوسی، کتنے سال the plan ہوسی؟ تقریباً جیڑھی 7 سالاں تے آندی پئی نا اس ٹائم، اوندا تقریباً 13، 13.5، 14 لکھ تے میرے خیال ہے ایڈوانس جمع کراوݨا پوسی۔ ٹھیک ہے۔ تقریباً 62، 63 ہزار مہینہ قسط، 84 قسط ہوسی۔ تقریباً 75، 76 لکھ وچ پوندی۔ ٹھیک ہے۔ قسطاں۔ تے اگر قسطاں تے بندہ گݙی گھنے، جی۔ تاں بندہ ہک آکھے میں ڈرائیور ہی رکھداں، جی۔ تے گھر دا وی خرچہ پاݨی تھوڑا ٻہوں چلے، جی۔ تے گݙی قسط وی کڈھے، کیا اے ممکن ہے؟ جی ہاں، ممکن ہے بالکل۔ او گݙی چلاوے اگر صحیح پرماننٹ جیویں چلاوݨی پوندی۔ محنت کرے۔ جی ہاں، محنت کرے تاں انشاءاللہ ممکن ہے۔ ٹھیک ہے۔ تے ناظرین، اے ہائی کجھ شارٹ انفارمیشن۔ میں ہک دفعہ ولا تہاکوں جیک X200 دے بارے ساری ڳالھاں ݙسا ݙتیاں۔ آصف بھائی ہوݨاں سینئر ہن، اے نوید بھائی ہوݨاں وی ہن، انہاں دا وی اے مشورہ ہے ساراں دا۔ اے فیضان بھائی ہوݨاں ہن، اے وی گݙی گھدی ویندن الحمدللہ جیک X200۔ تے ساݙے کول جتنے وی لوگ ہن تقریباً او گݙیاں جیک ہی گھدی ودن۔ تاں اے یعنی کہ اساں ساری ڳالھ کوں مطلب گول شول پھرا کے نا، فائنل ساݙا وی ایہو مشورہ ہے کہ اگر تساں گݙی گھنݨی ہے، جیک X200 گھنو، ہنڈائی نالوں او بہتر۔ انجے ڳالھ ہے آصف؟ بس ٹھیک ہے عمران۔ اچھا ناظرین، اے چینل ہک دفعہ ڈی مونیٹائز تھی ڳیا تے ولا اپلائی کیتا سے ایڈسینس واسطے۔ تے اے نوید بھائی دی دکان the address ہئی، ایندے کول آیا پیا ہئی۔ اس آکھے لالا، اے آیا پیا تے میکوں دھمکی ݙتی اس بھائی نے چوہے ہی کھا ڳئے۔ ݙیہاڑ تھی ڳیا جو میں چاوݨ کون آیا۔ باقی اے انشاءاللہ اے آ ڳئی ہے۔ ہݨ اے ہے بھئی اگر ساݙی ارننگ تھیندی ہے چینل توں تاں اساں او پیسے کڈھا سڳنے۔ Welcome back ناظرین۔ جیویں کہ تھانوں پتہ ہے، اساں او اس دکان تے ڳئے سے جے ورکشاپ ہئی، اوندا ایڈریس ݙتا ہاسے گوگل ایڈسینس دے پن the, address verify کرݨا ہئی۔ پہلے میں اکاؤنٹ لائے ایڈسینس دا، اتھاں تھوڑا ایرر آ ڳیا ہئی، ڈی مونیٹائز چینل تھی ڳیا ہئی۔ تے اس توں علاوہ ولا میں اپلائی کیتا ایڈسینس واسطے، تاں اے اوندا پن آ ڳیا جی الحمدللہ۔ تقریباً 18، 19 ݙینہاں بعد یا 3 ہفتاں بعد، یعنی کہ جیڑھا تساں ایڈریس ݙیندے وے نا، اے ڈیلیور تھی ویندا ہوندے۔ گوگل ایڈسینس دا جیڑھا پن ہوندے، میرا خیال ہے چھ نمبراں دا پن ہوندے۔ تے اے جس ٹائم اساں پن لیسوں نا، اگر ساݙی ارننگ تھیندی ہے یوٹیوب توں مونیٹائزیشن آکھوں چا، اتھوں جیڑھی ارننگ تھیندی ہے، تاں جب تک اے پن نہ لڳسی، ایڈریس ویریفائی نہ تھیسی، او تک تساں ارننگ نہیں وے کڈھا سڳدے، نہ پیمنٹ اکاؤنٹ لا سڳدے وے۔ تاں الحمدللہ جی، موبائل تاں آکھوں چا ݙیہاڑ ݙو پہلے موبائل ہی ترٹ ڳئے، تے اس توں اڳلی ݙیہاڑ پن وی آ ڳئی۔ کبھی خوشی کبھی غم، تارا رم پم پم۔ اللہ دے فیصلے ہن جی۔ اللہ پاک ہر انسان کوں اگر کوئی ݙکھ ݙیندا ہے یا خوشی ݙیندا ہے، بہتر موقع سوچ کے تے اس ٹائم اس انسان واسطے بہتری ہوندی ہے، تاں واسطے سارے کم تھیندے، تے ساݙا وی اسے ڳل تے یقین ہے۔ باقی اللہ پاک ناظرین خیر کریسی انشاءاللہ تعالیٰ۔ تے اس پن کوں لینے تے اگر ساݙی ویڈیو کنٹینیو رہی، ویوز اچھے آندے رہے، تاں انشاءاللہ تعالیٰ ارننگ وی تھیسی۔ اے تے ہن مقدراں دی کھیݙاں۔ باقی جی اے تاں اچھا تھی ڳئے، چلو پن آ ڳئے، ہݨ میرا ایڈریس ویریفائی تھی ویسی۔ اگر ساݙی فیوچر which earning تھیندی ہے تاں او بندہ یعنی پیمنٹ وی کڈھا سڳدے۔ تے جنہاں لوگاں کوں اے نہیں پتہ، اگر چینل مونیٹائز تھی تے کتنے ݙیہاڑے بعد پیسے کڈھا سڳدے ہو، تھوڑا 100 ڈالر تھیسی نا، 100 ڈالر توں بعد تساں یعنی کہ ارننگ کڈھا سڳدے ہو، پہلے تساں نہیں وے کڈھا سڳدے۔ اچھا ناظرین، میں آکھیا تہاکوں ہک اور وی اہم ڳل ݙساواں چا، جیڑھا اے یوٹیوب والا کم ہے نا، اے سب توں پہلے مطلب میں چینل کریئیٹ کر کے ݙیندا۔ میکوں اس بارے تجربہ وی ہئی، میرا اپݨا چینل، سب توں پہلے اپݨا چینل کریئیٹ کیتا ہئی لگ بھگ کوئی 2009، 10 دے وچ۔ اس توں بعد وت بندہ کم کریندے، ایکسپیرینس، تجربہ تھی ویندا ہے۔ تاں ایویں ریت میں الحمدللہ ڈھیر سارے لوگاں کوں چینل کریئیٹ کر کے ݙتن، فیس بک پیج۔ اس ٹائم او الحمدللہ، الحمدللہ 3 توں 4 لکھ روپیہ ارننگ وی کریندے پئن الحمدللہ۔ تے جیڑھا چینل بݨاوݨ والا ہے نا، او ارننگ کائنی کریندا پیا۔ جیڑھے بݨوا گھن ویندن، اللہ پاک انہاں کوں رنگ لائی ودے۔ اے جی ہر کہیں دی نصیب دی ڳالھ ہوندی ہے۔ تاں ایویں ریت مطلب پہلے میݙا کم اے وی ہوندا ہئی کہ میں چینل کریئیٹ کر کے ݙینا، ود گارنٹی ہوندی ہے کہ چینل مونیٹائز تھیسی، اس توں ارننگ وی تھیسی، تہاݙا چینل مونیٹائز وی تھیسی۔ تاں اوندی تھوڑی اتنی فیس ہوندی ہے، جیڑھے لوگ آنے ہن، کئی بندے سرگودھے چوں آئن، خانیوال چوں سپیشل گݙی تے آئن، الحمدللہ چینل ہی انہاں دے صحیح ہن۔ اپݨے علاقے دے وی ڈھیر سارے لوگ ہن جنہاں کوں چینل کریئیٹ کر کے ݙتن، الحمدللہ اس ٹائم مونیٹائز وی ہن تے لکھاں روپے دے وچ ارننگ وی کریندے پئن۔ تے میں آکھیا چلو اے ڳالھ وی تہاکوں ݙساواں کہ اگر کہیں بھرا کوں اے چیز دی ضرورت ہی ہووے تے لالا اساں تابعدار ہیں۔ باقی ناظرین، اڄ دا ولاگ اتھائیں اینڈ کرینے آں۔ تے اڄ کل ذرا شکل ہی آکھوں چا ونڄی ودی اپݨی۔ اس the reason اے ہے کہ ہک تاں میکوں بخار تھئے نا، حالیں تک جان نہیں چھڑیندا پیا۔ ہک ݙیہاڑے سیٹ ہونا، ݙوجھی ݙیہاڑ سیٹ ہونا، تریجھی ݙیہاڑ طبیعت وت خراب ہوندی ہے۔ خیر، اللہ پاک صحت ݙیوے، تساں دعا کرنی ہے بھائی جان۔ ناظرین، ہک ٹینشن ہور وی ہے، جیویں کہ تہانوں پتہ ہے، ݙو ترے ݙیہاڑے پہلے میݙا موبائل ترٹا ہے، لکھ توں اتے اتے دی اوندی قیمت آئی۔ تے پریشانی وی ہے کہ ہݨ نواں موبائل وی گھنݨا ہے، اس تے ولاگنگ کرݨی ہے، بھائی دا موبائل ہے، وت اے وی ہر ٹائم اویلیبل نہیں ہوندے، کݙاں ہوندن کݙاں نہیں ہوندے۔ ظاہر ہے اوندا وی اپݨا کاروبار ہے، تاں وت ہر ٹائم مطلب بندہ موبائل وت آکھوں چا ٻئے the use کرݨا ہی اچھا نہیں لڳدا، کیونکہ اوندا اپݨا کم ہوندے، وت اس کوں ڈسٹرب کرݨا مناسب نہیں۔ تاں آکھوں چا بھئی اے ٹینشن we تھوڑی بڑی ودی ہے، پریشانی وی ہے، کیونکہ پیسہ کماوݨا اوکھا ہے۔ تے لڳدا تاں ایویں چھوٹے اتنے بازار وچ لڳا ہویا نا، 5، 5 تے 10، 10 ہزار ایویں لڳدن بندہ کہ تساں 100، 200 روپیہ لائے۔ تے خیر ناظرین، اللہ پاک دے فیصلے نے، انشاءاللہ تعالیٰ تساں دعا کرنی ہے، اللہ پاک بہتری کریسی۔ باقی جے تک ناظرین میں زندہ ہاں، تہاݙے واسطے انفارمیشن گھن کے آندا رہساں۔ عنقریب ٹریولنگ ولاگ وی تہاکوں ݙیکھݨ کوں لازمی ملسن انشاءاللہ تعالیٰ۔ باقی ولاگ اینڈ کرݨ توں پہلے میری ریکویسٹ تہاݙے واسطے چھوٹی جتنی اے ہوندی ہے، نویں ویور ہیوے تے ہک دفعہ سبسکرائب لازمی کرو تے ہک کمنٹ تساں لازمی کرنے، بے شک تہاݙا اپݨا سوال ہے یا سوال نہیں، میکوں اپریشیٹ کرݨ واسطے وی کرنی ہے، میکوں اپریشیٹ کرݨ واسطے وی تساں کمنٹ کرنے۔ تے باقی اگر تہاݙا سوال ہے تو او تاں تساں پچھ وی سڳدے ہو، کہیں قسم دا مسئلہ ہے وی کونا۔ ملدے ہیں اڳلے ولاگ وچ، اس ٹائم تک ناظرین، اللہ حافظ۔